Mirbank انون سرحال تبدیلی نہ قیمت mirbank ارا وقت تبدیلی نہ قیمت یعنی کہ دا لوز نظر شاہنا تو چندی گڑاک مونستی نظر پریرا اس خواہی اندہ مریک ہر انسان نہ اس خواہی اندہ مریک ہر راج نہ اس خواہی اندہ مریک کہ کنا زندگی یا کنا راج اٹی کرے اسی چوانو زیبدارو کرے تبدیلی اس برے او تبدیلی امر بریک او تبدیلی نہ قیمت انتے تبدیلی نے یقیناً قیمت کہ امو مشکلات ساتک امو آزمائشک امو ڈکک امو ویلک امو فریشانیک امو لنگڑیک امو بینگونیک افت کرے برداشت کرسا تینا کسرا تینا منزل نہ پارا کرے گام خلصا انسا داخا کے آگ ویلس یا ڈکس بس کی اوڑا چپ مرے وقت ارا وقت کی ڈکو ویلس برے کک مشکلو ساتس برے کک افتا اسو چرت خلو یا فک مون مستی کرے انسا ارا وقت کی مون مستی انسا کائے کک تو یقیناً سرسوبی اور تبدیلی کرے اونا انتظار اٹھیے اور اونا کرے منزلیں دا ارا کی نانا انونا سرحالے حقیقت ننورین کی زندگی جی مشکل راوختا کے ساتھ برے کک وہ ساتھا تا کرے ننور کی چندی جاگہ تا نظر برے کک کے چندی انسان امو ساتھا تا کرے چپ مرے را مشکل مرے آزمائش مرے ویلک ویل مرے را تکلیفی پریشانی حقیقت دا پاس مشکل و ساتھ مرے را اور قربانی تبدیلی نہ اندازو اگر کس پائے کہ ای قربانی انتسی تے یا کہہ رہے قیمت انتسی اندہ قربانی ہے اور اندہ کہہ رہے قیمت تبدیلی نہ کہہ رہا تبدیلی ارا سرسوبی کہہ رہے نہ انتظار کننگٹ ارا منزل کی نی اننگٹو سرا منزل کن کہہ رہے نی سوچانو سرا منزل کن دا کل گڑاتے کہہ رہے نی برداشت کننگٹیو سک زندگی تی حقیقت امو وقت تبدیلی برک کے ارا وقت دا قیمت تی کرے نن اتین یعنی کہ صبر و برداشت و مشکل و ساتھ تی کرے سیسا برداشت کرسا مون مستی کرے نن تینا کسرہ کرے انسا کانک منزل ضرور رسیں گی کک مربنک اور دا بیرہ کرے اوڑ کننا اونا برو کا نسل کن اسے راشونی اسے اونا راج کن مخلوق کن اسے راشونی اسے کہ برداشت کننگ صبر کننگ مشکلہ ویلہ تی کرے زندی تنک زیبداری اٹی مونستی کرے تیر کر سکننگ تینا منزل نہ پارا اننگ حقیقت دا کرے انداز سبخیتی کہ بابو کہ ننونم میر بشخین بابو کہ ننونم اوار مرین بابو کہ ننونم اسٹ مرین بابو ننونم اسے زیبدارو گچینو کرے چاگردس جوڑ کے نک ارا چاگرد اٹی کرے بیرا میر مرے ارا چاگرد اٹی کرے بیرا خوشی مرے خواہشک اندہ مرے را اور ارا کے تبدیلی کن یقیناً کرے اس خواہک اندہ برے را کہ جوانو زیبدارو کرے چاگرد زیبدارو کرے ماحول جوڑ مرے تاکہ دا زیبدارنگا ماحول اٹی کرے امنو ایمنی مرے نن گچینی اشتنا زندہ نہ کرے کاریم تھے کہ نہ کہ اچو کرے فریشانی اس مفق تو کہ پار کہ اسی چراغ اس مرے کا کہ حقیقت ٹورسٹ کی بیرا او نہ دا پار اے پارا کرے نظر برے کا روشنی اے روشنی کرے او تین کن کپا کا اے چراغ کرے روشنی پورا امو ایریا کن امو جاگا کن کے کا تو ننم کرے اسے اندونو کرے چراغس نا مثال جوڑ مرے نک کہ اسے روشنی اس کرے ننم تالان کن اللہ چاہے کہ ارا وقت کہ اندہ مثال چراغ نا مثال مسک نن روشنی نا کوشش تے کرے نک حقیقت ضرور اگر کنا روشنی کنیس کن رسنگنگ فائدہ رہتے الوتس کن رسنگنگ اٹیے تو دا خوشی نہیں تسی اور حقیقت اگر الوک اندہ کسرہ مرے رک افتا روشنی کرے ضرور اموتس کن رسنگی کک